بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين. إخوة الإيمان، أحييكم بتحية الإسلام الخالدة، ألا وهي السلام عليكم ورحمة الله وبركاته. Barnoota keenya kitaaba القاعدة الذهبية jedhu barachaa jirra. Barnoota keenya kan irra baratu deemnu إن شاء الله الدرس السادس السكون. Barnoota jahaffaa السكون, waa'ee sukuunaati. Sukuunni maal fakkaatti? Bifti isiitillee maali? Akkamitti dubbifamti? إن شاء الله as keessatti waliin baratuudhaaf deemnaa jechuudha. السكون, waa'ee sukuunaati. يتعرف الطالب على شكل السكون. سكوني isiitan. Isiitanaatu sukuuna jedhama. Forroqqee tana, waan forroqqee akkanatti barootu kanaatu sukuuna jedhamti. Wanni kuni maqaan isaa sukuuna jedhamti jechuudha. طيب. شين فتحة همزة سكون شا شا ni dhoofne jechuudha. Sukuuna jechuun waan takka agartee walitti hoggaanii finnu, harfi qubee gaarii finnu walitti dha'uu sukuuna jennaan jechuudha. شا همز شين فتحة همزة سكون شا شين فتحة همزة سكون شا شا jennee dubbisna. لام فتحة همزة سكون لم لم لام فتحة همزة. Okay, sorry. طيب، شين فتحة همزة سكون ش شين فتحة همزة سكون سكون وانتن شين فتحة همزة سكون ش ش لا شاء hin jennu, شاء hin jennu, ش jechuu qabna, dha'uu qabna jechuudha. شين فتحة همزة سكون ش لام فتحة ميم سكون لم لم لام فتحة ميم سكون لم همزة فتحة را سكون أر أر همزة فتحة را سكون أر نون فتحة لام سكون نل نل يا فتحة ضا سكون يض يض تا فتحة حا سكون تح تا فتحة حا سكون تح سكونها كدو قبل نشوف. تا ضم عين سكون تع تع تا ضم عين سكون تع همزة فتحة لام سكون ال همزة فتحة لام سكون ال همزة فتحة ميم سكون أم أم ميم ضمة لام سكون مل همزة فتحة زا سكون أز أز همزة فتحة ظا سكون أظ أظ jennee dubbisuu qabnaa jechuudha. Sukuunni dhaabamuu qaba. Kanama waan takka dha'uutti galtee dubbisuu qabna. همزة فتحة نون سكون أن خا ضمة ذا سكون خذ خذ همزة فتحة يا سكون أي أي همزة فتحة يا سكون أي hin jabeessu, أي hin jennu. همزة فتحة يا سكون أي أي نون فتحة صاد سكون نص نص فا كسرة را سكون فر فر عو فر ميم ضمة همزة سكون مو ميم ضمة همزة سكون مو تنوين maali سكون bifa kanaan dubbifama. طيب، mee تدريبات yookaan shaakala kalimaa waa'ee تدريبات keessatti dhufe, waa'ee sukuunaa keessatti dhufe waliin laalla إن شاء الله. تدريبات على السكون في الكلمات, shaakala sukuunaa waa'ee sukuunaa kalimaata keessatti dhufe jechuudha. با فتحة يا سكون بي با فتحة يا سكون بي تا كسرتين تن بيت بيت واو فتحة و يا فتحة ضا سكون يض ويض را كسرة ري ويضري با ضمة بو ويضرب ويضرب همزة فتحة ميم سكون أم را ضمة رو أمر ها ضمة ميم سكون هم أمرهم أمرهم ميم ضمة لام سكون مل كاف ضمة كو ملك ملك تا ضمة عين سكون تع تع را كسرة ري تعري ضا ضمة ضو تعرض. فا كسرة را سكون فر عين فتحة واو سكون عو فرعو نون ضمان فرعون تا فتحة حا سكون تح ميم كسرامي تحمي لام ضمان تحميل شين فتحة همزة سكون شأ نون ضمتين نون شأ نون شأ نون ميم ضمة همزة سكون مؤ ميم كسرامي مؤمي نون فتحتين نن مؤمنا مؤمنا. إن شاء الله ونكتب دبس إن شاء الله. بيت بيت ويضرب أمرهم ملك تعرض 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 فرعون تحمل شأن مؤمنا. Bifa kanaan sukuunni bifa kanaan dubbifama. خلي بالكم حرفي yookaan qubee sukuunaa guddaa dubbifamu fathaa godhuurraa kasraa godhuurraa fakkeenyaaf mu'a jennee yoo nuti hamzaa sukuuna qabaate mu jechuu qabna mu'a miinuu yoo jenne laa harfii yookaan qubee sukuuna qabdu dhaabinee sukuuna isa mul'isuu qabna danda'uu qabna inshallah. Har'aa barnoonni keenya gartee qawaayee sukuunaa asirratti xumurama. Barnoota biraa katti aanuun haga walitti deebinu asirratti xumura. Jazaakumullahu khairan. Assalaamu alaikum wa rahmatullahi wa barakaatuh. Fi amaanillah.